بسم الله الرحمن الرحيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت السميع العليم. شباب السلام عليكم. اليوم غادي نشوفوا لا سوبريسيون من اون ليست شيني، داكور، فيما كانت ليليمون اون فوا لو سوبريمي. ماشي بالضروره يكون في الاول ولا يكون في الاخر، بحال كيما شفنا لا سوبريسيون في الديبي ولا سوبريسيون على لا فان. Maintenant on va supprimer un élément quelle que soit sa position في la liste. Il suffit seulement de donner l'élément à supprimer, غادي نقلبوا عليه une fois لقاو on va le supprimer. Alors pour cela donc غادي نحيدوا لو كا اللي معروف وسهل، c'est que l'élément اللي بغينا نسوبريمي هو الاول كاين. Supposons on va donner la valeur à 5, d'accord, l'élément qu'on va supprimer c'est l'élément 5. Alors هنا نفرقوا est-ce que l'élément اللي بغينا نسوبريميه كاين هو الاول. alors باش نعرفوا واش هو الاولاني، إلا كان début flash data égale à v. إلا كان début flash data égale à v, ça veut dire l'élément اللي بغينا نسوبريميه هو الأول، هو le premier élément. Donc ce cas la suppression كتكون سهلة. Donc début il va pointer sur le deuxième élément. Début غادي pointer على le deuxième élément. Après je dois mémoriser le premier élément parce que je dois libérer l'espace. Donc غادي pointer par un pointeur P. D'accord. Et dans ce cas, après, on va dire free P. Alors, on va dire free P, donc Adam Shah. Et dans ce cas, on va dire la liste fait début 6, 8, 9. Donc, ça, c'est le cas l'oulani. Alors, le deuxième cas, c'est que l'élément libre est supprimé, mais qui est monsieur l'oulani. Supposons on veut supprimer l'élément 8. Alors, maintenant, avec l'élément 8, on va نقلبوا عليه. Alors, باش غادي نقلبوا عليه، donc غادي خصنا comme d'habitude un pointeur اللي كسمينا d'habitude temp qui va parcourir la liste jusqu'à ce qu'il trouve l'élément 8. donc غادي يدوز من هنايا لهنا، من بعد من هنا لهنا. alors هنا ما خصوش يوصل حتى لهنا. علاش؟ parce que هاد l'élément 8 on va le supprimer. غادي نسوبريميوه. d'accord. puisqu'il va être supprimé ما خصنيش نوقف فوق منه، خصني نوقف اللي قبل منه. لا ميم شوز كيما شفنا لا ديرنيير فوا في لا سوبريسيون دان اليمون على فان. في لا سوبريسيون دان اليمون على فان كنا كنوقفوا في لافون ديرنيير اليمون بور بوفوار سوبريمي هاد اليمون هذا. هنا لا ميم شوز، خصنا نوقفوا قبل من اليمون كون فو سوبريمي. سا فو دير كوا؟ سا فو دير هاد التيمب هذا خصها توقف قبل ما توصل لا فالور ا شيرشي. alors كيفاش غادي ندير؟ alors باش نعرف راسي بانني واقف قبل من اليمون كو جو فو سوبريمي. alors هاد التيمب هذا، داكور، شنو خص يكون؟ خص يكون باش يكون واقف هنا شنو خص يكون؟ خص يكون تيمب فلاش نيكست فلاش داتا ايكال في. الا كان تيمب فلاش نيكست فلاش داتا ايكال في، ça veut dire انا واقف في ليليمون اللي قبل من ليليمون كو جو فو سوبريمي. داكور. وهاد لو تيمب غيبقى ديبلاصا امتى؟ كما قلنا حتى يوقف في ليليمون اللي قبل من ليليمون كو جو فو سوبريمي، او لا غادي يوقف في لو ديرنيير اليمون. باسكو الا وقف في لو ديرنيير اليمون اشنو كيعني؟ كيعني بانه ما بقاش شي اليمون من موراه. علاش؟ باسكو هاد ليليمون هذا راه ديجا تيستينا عليه ملي كنا واقفين هنايا. داكور. الوغ ملي غادي نوصلو هنايا صافي تيستينا على لي زيليمون كاملين وما لقيناش هاد ليليمون في كون شيرش. داكور. الوغ باش نعرف راسي بانني نوقف لو ديرنيير اليمون سهله، الا كان تيمب فلاش نيكست ايكال نول. صافي هاد لو تيمب هذا il va se déplacer tant que temp flash next flash data différent de v et temp flash next différent de nul. temp flash next différent de nul. alors faites le cas, est-ce que temp flash data flash next flash data différent de v? oui. est-ce que temp flash next différent de nul? oui. donc dans ce cas elle va se déplacer. alors pour se déplacer donc c'est temp reçoit temp flash next. Est-ce que temp flash next flash data différent de v? non, il est égal à v. dans ce cas غادي يحبس، غادي يوقف هنا. il va sortir من la boucle. d'accord. alors une fois il va sortir من la boucle، حنا واقفين maintenant في l'élément اللي قبل من l'élément qu'on veut supprimer. donc اشنو خصو يدار؟ خصنا يجي هاد l'élément اللي واقفين فيه، donc خصو يبوانتي على l'élément اللي من موراه. Et dans ce cas, c'est temp flash next. Qu'est-ce qu'il va recevoir? Mais pas je fais à هذا. Il va recevoir temp flash next flash next. temp flash next هو هذا. Donc dans ce cas, ما بقاش كيبوانتي هنا. وهذا
اشنو خصنا اون دوا لو ليبيري. الوغ كيما قلنا بور لو ليبيري قبل ما نديرو هاد لوبيراسيون كامله خصنا نبقاو عاقلين عليه. هاد بي كيس كيل فا ريسيفوار؟ il va recevoir temp flèche next. alors maintenant ولا ولينا عاقلين عليه à ce moment là on peut mettre free p. donc غادي نسوبريميو هذا. et dans ce cas l'élément 8 طار ولات لا ليست عندي فيها 5 6 9. d'accord. alors maintenant supposons l'élément ما كاينش، l'élément اللي كنقلبوا عليه هو 18 par exemple. اش غادي يولي؟ كنرجع من الديبي. est-ce que temp flèche next flèche data égale est différent de 18? oui. est-ce que temp flèche next différent de nul? oui. donc هذا غادي يديبلاص هنا. alors est-ce que temp flèche next flèche data, d'accord, est-ce qu'elle est différente de 18? oui. est-ce que temp flèche next différent de nul? oui. غادي يجي هنا. est-ce que temp flèche next flèche data différent de 18? oui. est-ce que temp flèche next différent de nul? oui. donc غادي يجي هنا. est-ce que temp flèche next est-ce qu'elle est différente de nul? là égale à nul. d'accord. donc s'il est égal à nul, donc il suffit غير وحده ما تكونش vérifiée. d'accord. il sort de la boucle. donc خرج من la boucle. une fois غادي يخرج من la boucle غادي نشوف. alors باش ملي نخرج من la boucle باش نعرف راسي بانني راه لقيت هذاك ليليمون. الا كان temp flèche next différent de nul parce que الا كان هنايا supposons انا je veux supprimer le 8. ملي نخرج من la boucle غنخرج soit لقيت ليليمون soit وصلت حتى للاخر صافي ليليمون ما كاينش. alors الا خرجت و temp flèche next ما فيهاش nul ça veut dire راه خرجت انايا قبل ما نوصل للاخر ça veut dire l'élément لقيته. donc dans ce cas je vais tester est-ce que temp flèche next est-ce qu'il est différent de nul. s'il est différent de nul ça veut dire l'élément il existe et après donc je vais le supprimer. alors maintenant on va écrire la fonction ديالنا, d'accord, et on va réexpliquer هادشي اللي شفنا هنايا en détail. alors la liste bien la fonction donc كما قلنا il va retourner toujours un élément de type box étoile, on va l'appeler supprimer au milieu. Qu'est-ce qu'il va avoir comme paramètre? il va avoir le début de type box étoile et il va avoir un entier, le V ou les d'accord, parce que la recherche ici il se fait par le data, donc le data il est de type int, donc c'est V. alors je vais نحتاجو deux pointeurs. le premier c'est le fameux temp et le deuxième P اللي غادي نحتاجو pour libérer donc l'espace. alors اول حاجه غادي نتيستيو est-ce que la liste بعدا elle est vide. donc الا كانت vide donc ما كاين ما نسوبريميو. donc هنا امتى غادي نديرو الخدمه؟ الا كانت عامره ça veut dire début différent de nul. donc s'il est différent de nul اشنو غادي ندير؟ maintenant je vais commencer à supprimer. maintenant نقلبو نشوفو لو كان اللي شفنا الاولاني ديال l'élément qu'on veut supprimer هو الاولاني. alors باش نعرفوه كما قلنا if début flèche data égale v. si début flèche data égale à v داك اللي بغينا نسوبريمي واشنو قلنا خصنا يدار؟ قلنا هاد ديبي غادي بوانتي على هذا وهذا غادي يتليبيرا. باش يتليبيرا خصنا نعقلو عليه. انا واش غادي نديرو باش نعقلو عليه؟ دونك P reçoit début, d'accord, et début flèche next, ou bien début reçoit début flèche next, d'accord. donc غادي يجي هاد P غادي بوانتي هنايا, d'accord, وهذا début غادي يجي غادي بوانتي هنا, d'accord.
ومن بعد شنو خصو يدار هذا خصو يتليبيرا يمشي فحالو دونك اش غادي ندير فري بي ملي ندير فري بي دونك هذا طار مشى داكور وكيتسوبريما ليليمون داكور غادي نرجع لو كا ديالي الوغ سينون إلز كيعني بأن ليليمون اللي غا كنقلبو عليه ماشي هو لو بروميي إليمون في هاد الحالة شنو خصني ندير جو دوا باركورير لا ليست دونك دون سو كا غادي خصني ان بوينتور تامب تامب فين خصو يبدا من الأول دونك تامب غوسوا ديبي داكور وغادي يبدا يديبلاصا طونك كوا شنو قلنا وايل اش وايل تامب فلاش نيكست داكور ديفيرون دو نول طونك باقي موصلش للآخر اي تامب فلاش نيكست فلاش داتا ديفيرون دو في داكور اشنو خصو يدير طونك باقي ما وصلش للآخر اي طونك باقي ما وقفناش في لافون ديرني اليمون باسكو تامب فلاش نيكست فلاش داتا هو هذا دونك ليليمون اللي مورايا ما كيساويش في اشنو خصني ندير تامب غوسوا تامب فلاش نيكست ندوز ليليمون اللي من موراه الوغ منين نخرج من لابوكل غنخرج من لابوكل غادي نتيستي واش لقيتو ولا ما لقيتوش باش نعرف راسي واش لقيتو ولا ما لقيتوش غادي نتيستي واش ما وصلتش للاخر الا وصلت للاخر صافي راه ما لقيتش ليليمون الوغ اف تامب فلاش نيكست ديفيرون دو نول سي لي ديفيرون دو نول ça veut dire راه لقيتو دونك شنو خصني يدار دونك سيبوز انا غادي كيديبلاصا انا بنسوبريمي انا وصلت هنا دونك شنو خصني يدار خص هذا يجي يبوانتي على اللي موراه ça veut dire ونبقى عاقل على هذا داكور نجي نعقل بعدا على هذا اللي بغيت نسوبريمي دونك بي غوسوا كوا غوسوا تامب فلاش نيكست غوسوا تامب فلاش نيكست بوان فيرغول اي من بعد تامب فلاش نيكست غوسوا دونك تامب فلاش نيكست غوسوا تامب فلاش نيكست فلاش نيكست ليليمون اللي موراه دونك تامب فلاش نيكست داكور ومن بعد شنو غادي ندير دونك هذا خصو يطير خصو يمشي جو دوا لو سوبريمي alors باش نسوبريمي دونك سي فري بي داكور دونك وساليت دونك من بعد شنو خصني ندير اون فوا كنسالي من لا بوكل جو دوا ميتر return début d'accord دونك انا كملت لا فونكسيون ديالي دونك هيا دونك كنبدا هنايا من الديبي كنباركوري لا بوكل لا ليست داكور كنباركوري لا ليست اون فوا كنلقاه انا كنخرج من هنايا اون فوا كنخرج من لا بوكل كنشوف راسي واش لقيتو الا باش نعرف راسي واش لقيتو صافي دير ما وصلتش للاخر الا ما وصلتش للاخر صافي دير جي تروفي ليليمون جو بوينت ليليمون كو جو فو سوبريمي داكور باسكو انا واقف في لافون في اللي قبل منه دونك اللي بغيت نسوبريمي هو اللي موراه دونك بي غوسوا تامب فلاش نيكست ومن بعد كنبوانتي على اللي من موراه دونك تامب فلاش نيكست غوسوا تامب فلاش نيكست دونك تامب فلاش نيكست reçoit temp flash next d'accord et après donc je supprime l'élément bon bah je retourne le début d'accord alors maintenant on va tester filmer alors déjà هنايا حنا عارفين هنا شنو كنديروا دونك كنعمروا غير لا ليست par des éléments كنافيشيو la liste alors ici donc on va mettre supprimer au milieu غيكون عندها deux paramètres يكون عندها le paramètre L et le V. Alors, V, donc on doit le donner, bien sûr. Donc, on dit les printf. Donner la valeur à supprimer. Supprimer.
scanf pourcentage D et commercial V. D'accord. Et après la suppression, donc on va afficher la liste. D'accord. On a par exemple 5 éléments. Donc 1, 2, 3, 4, 5. Voilà. Donner la valeur à supprimer. Par exemple, le premier élément ou 1. Donc on va supprimer. Alors supprimer d'abord l'eau. On va supprimer d'abord au milieu. D'accord. Donc 5 éléments. Donc on a toujours 1, 2, 3, 4. Ou bien 1, 2, 4, 5, 6. D'accord. On va supprimer par exemple le quatrième élément. D'accord. Dans les valeurs c'est 4. Voilà. Donc c'est 1, 2, 5, 6. بعد غادي نعاود supprimer le dernier élément. Donc 5 éléments. 2, 4, 8, 10, 6. Et on va supprimer par exemple 6. L'élément supprimé 6. Voilà. Donc c'est 2, 4, 8 et 10. D'accord. وصلنا للآخر ديال لا فيديو. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.